دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگیں مراگش ءَ سرجمیں بلوچ راج ءَ من وشاتک گوشاں۔ من عبدالواحد وداریگ آں و منی دیم پہ دیم ءَ نندوکیں واجہ برجان۔ دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگ ءِ دیوان ءِ مڑاہداریں برات و دوست و واجہاں، بانکیں گہاراں، دنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ جہمنند ات، وش و وشدل و وژنود بات ئے۔ من شمئے کستر برجان بلوچ گوں شما ساڑی آں۔ واجہ برجان، یک جست تگرانی، واجہ تگرانی ءَ دو جست کتگ ءَ، یکے واجہ حاجی رضا ءَ گوں کتگ ات کہ آئی ءَ پسوی دات۔ دومی جست پہ بلوچ راج ءَ کہ آریائیاں یا نہ، ایشی ءِ چیزے و ہمشی پسو واجہ مئے استاد علی بخش دشتیاری ءَ دا۔ شما اے بابت ءَ چے گوشتاں کہ آیا بلوچ آریائیاں یا دگہ ہند و دمگاں چہ اتکگ؟ منتوار، وژنام بات ئے، سلامت بات ئے۔ ہئو، اے دو جست واجہ راہد تگرانی بلوچ ءَ کتگ اتاں۔ و جوانیں رنگی ءَ اولی جست ءِ بہر ءِ پسو واجہ حاجی رضا بلوچ ءَ دا۔ او کہ جوانیں رنگی ءَ من مراد بات گوشاں کہ واجہ جوانیں سرپدی ہستا ہمے گپانی بابت ءَ۔ او دلجمیں رنگی ءَ آئی ءَ پسو داتی۔ او دومی جست کہ بلوچ چہ کجگ ءَ، اے جست ءِ پسو استاد علی بخش دشتیاری ءَ جوانیں رنگی ءَ دا۔ وشیں وڑی ءَ داتی برابر۔ و ہمے داب ءَ کہ گوشتے، ہمے داب ءَ بلوچ زبان و بلوچ جند ءَ اگاں مارا سندی چیزے کہ مرچی اگاں دست کپگیں، آ آریائی بئیگ ءَ مارا بازیں چیز بلوچ ءِ دست کپی۔ بلے چو انچو واجہ دگہ گپے کو کہ دگہ نیمگا چون بلوچ اتکا، اے ہوں راستے۔ بلوچ دگہ نیمگا چہ ہوں لہتے اتکگ و ہوار بیتا۔ اے مطلب عرب نیمگا چہ لہتے، ہندوستان نیمگا چہ اے اتکگ و رندا بلوچ ترتگاں۔ او اے گپ راستے واجہ، من بالکل اے ہبر ءَ من باز وشی بی استاداں، باز جوانیں رنگی ءَ اے پسو داتا۔ شریں، بلوچ ءِ آریائی بئیگ ءِ ہما ٹک و نشان چی آں؟ ہاں، اے نی دگہ جستے، اے دیم ءِ توار بند ءَ وڑ ءَ دئیں۔ واجہ برجان، انچو کہ ما جست ءَ اتاں کہ بلوچ آریائی ایں، شما گوشے کہ شما چیزے ٹک و نشان گوشگا ات، ہما ٹک و نشان ءَ مارا بگوش۔ من نہ گوشاں ایشاں واجہ، اے وت ہستاں نا۔ روچ مرچی ایشاں ڈالچار کنگ نہ باں، چو استاد علی بخش ءَ گو۔ اے ایشاں یکے کہ مارا دست کپاں ہما کتیبہاں سرا مئے زبان ءِ نبشتگیں ہما لبز و گالاں۔ یکے مئے البرز کوہ ایں کہ برز بلوچی گالے و پارسی برز ءَ بلند گوشی۔ اے لبز بلوچی زگریں گالے۔ یکے کورش ءِ قبر ءِ شک ایں واجہ۔ کورش ءِ قبر ءِ شک ءَ 200 سال پیسر کہ انگریزاں برتا برطانیہ ءَ۔ یہ آئین نامہ ایں، اے دستور نامہ ایں، آ 41 بندے۔ نبشتہی دروشم ءَ برزا بگر داں جہلا 41 بندے۔ اے ادا چہ برتگ ءَ ہمودا برٹش میوزیم ءَ، موزے ءَ برطانیہ ءَ ایر ایں۔ آئی ءِ سئے بند، بزاں بند 19 و 20 و 21، ہما بلوچی، بزاں کورش ءِ دپ ءَ درتکگیں ہما لبز و گالاں کہ ہما ہرودوت بابل ءِ راجدپتر زانت، تاریخ نویس کہ گوشی کہ اے گپ کورش ءِ دپ ءَ درتکگیں توار انت و لبزاں من نبشتہ کتگاں۔ نی ما مرچی آ پدا سید رنگیں واجہ سید ہاشمی ڈولیں یک جہدکاری ءَ چہ خط میخی ءَ ترجمہ و رجانک کتہ و مارا مئے دیما آرتگاں۔ آ سئیں بنداں چوشاں کہ منا ناما کورش کبیر، شاہ جہان، شاہ چہار گوشگ جہان، ہیا پتا ناما کمبوجیا، ہیا پتا ناما بردیا۔ شاباش۔ نی ما مرچی ہما 3000 سال کوہنیں زبان ءَ، مرچی 3000 سال رند زبان ءَ گوں کہ دیم پہ دیم کنیں، واجہ سید ہاشمی گوشی، گڑا ادا ما چاریں کہ مئے بلوچیاں۔ پرچے کہ آ ترکی و کردی و عربی و انگریزی زبان نہ، مئے بلوچی گوں ما سک نزدیکیں و ہمدپیں۔ ما پہ درور 3000 سال پیسریگیں زبان۔ منا ناما کورش کبیر، شاہ جہان، شاہ چہار گوشگ جہان۔ مرچیگیں 3000 سال رند بلوچی۔ منی نام کورش کبیر، شاہ جہان، شاہ چار گوشگ جہان۔ 3000 سال پیسریگیں ہیا پتا ناما کمبوجیا۔ 3000 سال رندگیں مروچی آئی پت نام ات کمبوجیا۔ ہیا پتا نام ات بردیا، آئی پت نام ات بردیا۔ مرچیگیں 3000 سال رندے ما گندیں کہ 3000 سال رے گوزگا مئے ہمے نبشتانک و لبز و گالاں چشیں دگری نیتکا کہ ما آئی سرپد مبیں۔ نی اے لاتے سند او پدا لاتے بلوچ وجہ ہمود نندوک مازندران و گیلان نا کہ ماشین دراں آئی نام بیتا۔ مازندران او اودے بابت پدا ما ابوالکلام، ابوالقاسم فردوسی ء ہم اے نیمگا جوانیں گپ جت، سپاہی ز گردان کوچ و بلوچ، سگالی دہ جنگ مانند گوچ، کسی در جہان پشت ایشان ندید، برہنے یک انگشت ایشان۔ جوانیں رنگیا اے ذکر پدا اودے بلوچانی فردوسی ء کتا۔ 1000 سال پیسر فردوسی ء شاعری بیتا۔ نی اے لاتے ثبوت و سند و مدرک انچو استاد علی بخش ء گو کہ مارا آریائی نیمگا مارا دست کپاں۔ ہمے واسطہ ما گوشت کنیں کہ بلوچ آریائی۔ و دگہ بازیں ثبوت سندے ہنگاہ دگہ۔ بلے باز مردم گوشاں کہ بلوچ آریائی نہ آں، عرب آں۔ گڑا شما آیانی دیما چطور داشت کنیں؟ ما چو گوشیں موشیں، انچو کہ مولوی عبداللہ پیشینی ء گوشتا کہ بر و بلیدئی عرب ٹکا چہ اتکگاں۔ یعنی اے لاتے چنڈاں یا لاتے بہراں ہانوادیانی بلکیں اتکگاں۔ انچو واجہ علی بخش اوں گو۔ ما ایشی ء مولوی عبداللہ صاحب اوں گوشی۔ بلے درستیں بلوچ عرباں اے و ہچ ڈولیں گپے نہ ایں و منگ ہوں نہ بیت و راست ہوں نہ ایں کہ بلوچ سرجمیں عرب و ہچ ڈولا نہ ایں۔ اے گپ راست۔ ہاں، لہتے بلوچ چہ ہندوستان ء ہوں اتکگاں۔ او لہتے ہما زمانگا کہ اسکندر اتکا، اسکندر اشتا ہند گپتا و لہتے ٹکے ہمے کنز گوشنتی گوادر پسنی نزدیکا۔ ہما کٹمدان لہتے مردم ہما اشاں سانگ، سیر سانگ کتا ہمدا پش کپتگاں۔ ہمے ہوں مرچی بلوچاں۔ بلے بلوچ نی ہر جاگہ چہ اتکگ و بلوچ ترتا۔ بلوچ مزنیں راجے، مزنیں زبانی واہندے، مزنیں سرڈگاری واہندے، مزنیں تاریخ و راجدپتری واہندے۔ واجہ برجان، دنیا ء دیما، دنیا ء دیما راجانی و زبانانی بستار چی انت؟ باز جوان، باز وشیں جستے و ما ایشی جست پسو دیگ ء جہد ء کناں نا۔ دنیا یا سجیں جہان زانشتی بنیاداں آدگہ زبانانی ارزشت و بستار ء کہ وہدے توری گڑا آ سئے چیز چاراں۔ آ دگہ زانتکار و زانشتی بنیاداں گڑا سئے چیز ٹپاسگ و چارگ و بی زبانانی و راجانی بابتا۔ اولی چیز کہ آ زانگ، آ چارگ بی، ٹپاسگ بی تو ارزشت دئیگ بی، آ راجانی زبان یکے، یکے آئی راجدپترے، یکے آئی دود ربیدگے۔ اے سئے چیز معیار بزاں، ہما معیار کہ ہمے بنیاداں آ راجانی بستار و ارزشت ء تورنت و ٹپاسنت و چاراں کہ اے راجا، ایشی زبان ء، ایشی ء راجدپتر ء، ایشی ء دود ربیدگ بزاں کلچر ء چچو کوہنے و چچو ارزشتی ہا، اور اے دود ربیدگ ء منوگرانی پگری ردوم چہ حد ء داں۔ او پہ جہان ء پہ وتی راج ء نپ و سیت دئیگ ء واسطہ اشاں چونیں کار کتا۔ او ایشی زبان ہما عہدی رنگ برجاہ انت و دیمروی دئیگ بیتا اے زبان ء زبان زانتاں۔ اے سئے چیزاں را دنیا ء زانتکار و زانشتی بنیاداں آ ہرچ راج ء آئی ارزشت و بستار ء کہ توراں، گڑا ہمے سئیں چیزاں چاراں۔ اے بزاں یکے آئی زبان، یکے آئی راجدپتر تاریخ، یکے آئی دود ربیدگ بزاں کلچر و فرہنگ۔ اے سئے چیزا خاص باز، باز ہیچاری کننت و چہ اے گڑا گوشنت اے راج ء ارزشت چیچکیں، ایشی زبان ء ارزشت چیچکیں، ایشی ء جوانی چے چی انت، او دیما آرگ و ارزشت دئیگ بی آہانی نظرا، ہمے سئیں چیزانی چارگ و ٹپاسگا رند۔ شما گوشے ما اے سئیں چیزانی بابت ءَ چے کار بکنیں؟ نہ، ما و ہچ کت نہ کنیں۔ ما ہر چیز کہ مارا ہا، ما آیاں پہریزیں چتو، ما دیمروی چتو دیں، دنیا ہمے چیزا چاری۔ پرچے راجدپتر منی ظاہر ہے آ راج دست ایں۔ ہنی نا؟ او منی دود ربیدگ ہوں آئی دیم ایں۔ منی زبان کوہنی و ارزشت کوہنی ہم آئی دیم ایں۔ نی آنی منا ہیرت چاری کنگے کہ اے زبانانی، اے دود ربیدگے، اے تاریخ واہند وت انی چے کنگا؟ آیا اشان توکا زانشتی بزاں پگری ردوم سید ہاشمی چرن دگہ کسی توکا ہما سطح ہا؟ ہما لیول ءَ ہستے، اگہ نہ اے درو دگر لٹک گرگ و چک گرندایاں۔ آ دنیا اے چیزا ہیرتیں نظر گما چاری، ہیرت چاری کاں۔ اور شمے گوشگ ایشیں کہ یعنی بلوچ تپاک نہیں۔ نہ، ہمے چیز وہ چارگ بی نا۔ او تپاکی، ناتپاکی، مرچی ناتپاک کنگ وہ زوراکانی دست ہے نا۔ کہ سئے جاگہ یک چمداریں ایردستیں راجے ایردست بکنو، سئے جاگہ بار بانگ بکن۔ گڑا وہ تپاک ہوں ظاہر ہے، پہ ہلو ہلو تپاک بئیگا ہوں نئیل انتی۔ بلے اے راج ءِ توکا لہتے چیز ہستاں، آ ہما زانتکارتریں مردماں کہ وتی ذمہ واری ءَ راستی ءَ گوں ہما تچکی کہ کار پیسر ءَ کتگیں زانتکار ءَ کتا، آئی ءَ چہ حد تک دل پشت ءَ داری تو دیمروی داں۔ ہما زانشتی بنیاد ءَ کتگیں کار۔ نی ما ہر یکے کہ زانشت، ہما زانتکار جند بئیگ لوٹیں، آئی کاراں نہ منوک بئیں، گڑا ما انچو ایردست و چمداریں راجیں، گڑا ما دگہ دیمروی تپاکی واسطہ ہچ کت نہ کنیں یا پگری ردومے چہ مارا نہ ردیت و دیما نہ رو۔ داں ما وتی زانتکار تریں مردمے ہما کارا زانشتی بنیاداں کتگیں ہما کارا ہور بہ بیں۔ ہور بہ بیں، آئی ءَ دیمروی بدیں، وتارا ہوں، وت ہوں پگری ردومے بزیریں۔ یا بقول اردو ءَ لکیر کا فقیر نہ مبئے نا۔ و ہرچی کہ پلانی ءَ گو واجہ گوشی، راست گوشی۔ تو وت کمو بچار۔ وت بچار رد مکپ۔ و وتی دل شین، منی دل چو لوٹی چو ہم مکن۔ زانشتی بنیاداں بچار تئی کرا اے چیز ہستیں، واگن اے راستیں، ہما راستی ءَ بزیر۔ دو اولاک ءَ سوار بیگ، دو بوجیگ ءَ سوار بیگ، دو ہشتر ءَ جماز بیگ، ہوریگ ءَ نہ بی نا۔ تو باید یک نیمگے ہما کہ تو زانے راستیں ہمائی ءَ بزیر۔ ہمائی ءَ شمے مول مراد بلکہ مئے ہمے سیاہگ ءِ نیمگ ءَ۔ راستیں گپے، راستیں گپے۔ ہما زانشتی بنیاداں کہ کتگیں دنیا مارا ہیچ چاری ما چارگیں۔ دنیا ما ایشانی زانتکار اے کہ مرچی کہ 70 سال گوستا ایشانی زانتکار کارے کتا، اول و آ بس کہ جند دل ترک و کشت۔ دیم تو۔ واجہ برجان، شما پگری ردوم ءِ بابت ءَ گپ ءَ ات ئے۔ پگری ردوم مردم چتو زیری؟ زاناں مئے راج ءَ پگری ردوم نی نزرتا؟ ما واجہ وداریگ پگری ردوم پدا ہما ہبر دیما کئے نا کہ پگری ردوم زیرگا بلی یکی مردم نا۔ پدا ہما چیز دیما کئے آڑ و جنجال۔ بلے من گوشاں کہ سجیں اے چیزاں چہ سرگوزگ و ہما چیزا وتی کنگ کہ سرجمیں راج ءَ یک کت بکنت و مارا دیم ءَ دگہ دیوالے ہوں بیت مکن۔ یعنی اے بس یکیں مئے شمئے ہمے سیاہگیں کہ مارا شمارا یک کت کن یا راجے کت کن، اگہ نہ مئے دیما جغرافیائی اڑ و جنجال، بزاں سرحد و سیمسر و مرز و بارڈر، یا کہ بزاں نیکراہی مذہبی پلان، پلان، آ پلانی ہے، پلانی ہے، پلانی ہے۔ مذہب ہم تو تقسیم در تقسیم ہے نا۔ و دگہ پدا بزاں مئے توکا ذات و ذریاتی تقسیم۔ نی ما اے درست ما چاریں مارا اے درستاں ہچ ایراد نہ بی اگاں ما سیاہگا بزیریں۔ نہ سیمسراں و بارڈر و مردم و حکومت و مہلوک ءَ دگہ ایرادے بی، نہ مذہب و نیکراہ ءِ رہشونی کنوکاں دگہ ایرادے بی، نہ ذات و ذریات و اے طبقہ آں کسی ءَ ایرادے بی۔ ما اگاں سیاہگ ءِ بنیاد ءَ بلوچ بہ بیں نا، اے پگری ردومے کہ مئے راج ءَ بایدیں کہ باز حد تک زرتا۔ اے ردوم زرتگ و باز وشیں کار بئیگیں، بلے انگہ کمکیں۔ بلے واجہ باز مردماں زرتا، بلے انگا ہمے ہڑ ہستاں، آ گوشی کہ ہمے 12 آبانی، لاتے گوشی ما زیرنے، لاتے گوشی ما نزیرنے، لاتے گوشی ما نامگالاں زیریں، لاتے گوشی ما بدلگالاں زیریں، نزاناں کجام بازیں گال او رنگ، گڑا ایشاں چتو کنیں؟ نہ، ہبر صد صد یکیں نا۔ ہبر صد صد یکیں۔ یا و ہمشی کہ تو 12 آباں زیرے بزاں دگہ سیاہگے پہ وتا پیم بکن۔ ہاں۔ یا اگاں نہ بس آ دوئیں آ پہ 12 حرف تو نے عربی ء باں، تو نے انگریزی ء ہرچی ء باں، آ تئی نیاں۔ آ ترا زیرگی نہ، زیرگی تو زرتے نہ کنے۔ ہاں۔ تو بزیرش ترا ہزار اڑ جنج، بزاں تو بلوچی جند ء وڑا گار کن۔ ہاں۔ 12 حرف زیروک مردم کہ گپا جاں، بزاں بلوچی جند ء سر بگوزی گڑا۔ ہاں۔ بلوچی پشت نہ کپی۔ بلوچی جند پشت نہ کپی۔ ہاں۔ اگاں ہبر ہمشے کہ 12 آب بلوچی ء ہچ ڈولا بلوچی ء ہضم کت نہ کن، اشی معدہ درشت نہ کن۔ اے گپ نہ بی۔ نہ، اے نی یک لہتے مردماں وتی دلا وش کناں یا وتارا ریپیناں یا من نزاناں کیا ریپیناں۔ ہاں۔ بلے 12 آباں بلوچی ء توکا آرگ چہ اشے کہ تو بلوچی ء جندا ویل کن۔ ہاں۔ بلوچی ء ہرچ تبا، آئی لبز و گال و شیرکنی ء چہ سر گوست۔ آئی ء کارچا گٹا دے عربی ئیگا۔ ہاں۔ گڑا تو ہرچی ء انچو کہ استاد عابد گوشی، ہاں۔ گڑا تو اے بگو کہ موروثی حالات و سچویشن مطابق مارا زمینی حقائقانی گوما سمجھوتہ کنگ پڑی۔ ہاں۔ گڑا باید تو انچو بکنے۔ اگاں نہ 12 حرف ترا ہچ ڈولا تئی کرا اشن گنجائش نی۔ ہاں۔ ہرچ عربی بی، ہرچی بی، آ مارا بلوچی کنگی۔ بلے گڑا نامگالاں چتو کنے؟ نامگال ببا بباں یا نام بدل گال بباں۔ ہرچی کہ ببی تاو بلوچی نوشتہ کنین، تو برو ہمے عرباں جست کن۔ ہاں۔ عرباں یکے زان کہ منی انچو ہیرواہا کہ وتی زبان ء گیشینگ واسطہ منی ہیالا انچو داراں کہ بلوچی زبان توکا منی حرفانی بزانت بدل مبی۔ ہاں۔ اے و ناسرپدی اے۔ اے و حق دانائی نے، ما گوشاں پگری ردوم۔ ہاں۔ پگری ردوم اگاں زرتگا وڑا مرچی ما اے اڑ جنجال مئے توکا پش نہ کپتگا۔ مارا دگہ راج چارگا ایشاں پگری ردوم چہ حد تک زرتا۔ ہاں۔ ایشانی زانتکار تریں مردمی یک کارے کتا۔ بلے آ دگہ مردم انگا 73 سالے یک چیزی سرا اڑتگاں۔ ہاں۔ لہتے گوشاں کہ ما ایشاں نامگالانی واسطہ بس زیریں۔ ہاں۔ نہ، نہ، چو نہ بی۔ گولو حرام آپش کی الارا۔ چو بیت نہ کاں۔ باز مردم ما گندے ایشی کہ نامگالاں بایدیں ہما پیم بہ نویسے، ما عبدالواحد ء۔ شرے تو گڑا عربی نویس نا، 12 نہ کہ کارے، دو عربی سجے قانوداں بزیر بلوچی توکا بیار دگہ رہبندے پیم بکاں۔ ہاں۔ دگہ رہبند۔ نام ہما پیم نویسے، گڑا تو ہما حرفاں کار گے، ہما آباں کار گے۔ ہما آباں گوں ادا پدا گوں سیاہگا ہمیشی کنے، او 12 آباں ٹل، گڑا مثلاً وت ہما ہدا خیرا، خدا خیر بکن۔ ہاں۔ گڑا شے مرید و ہانی ء بکن شیخ مرید و خانی۔ ہما گپ ما پیسرا کتگ۔ ہاں۔ گڑا اے سجیں وتی شیرکنی ء چہ لبز و گالانی ء چہ سرگوز۔ ہاں۔ گڑا ترا اے چو نہ بی کہ جاگے تو ہے جمی لکھے و جاگے ہے دو چم نبشتہ کنے، چو نہ بی۔ یا ہمشے کہ 12 نہ بزیر دگہ سیاہگے اڈ بکن، یا اگنہ 12 یک کر کنگ و بس بلوچ بئیگ و بلوچی زیرگیں۔ شریں، اگاں ما ہمے 25 آبانی گوما وتی ناماں یا وتی چیاں بلکیں، بنویسیں، گڑا ما گناہکار بئیں؟ اناں، اے واجہ و عالم ہوں جست کتگاں، واجہ علی جمعہ زامرانی ء بلاہیں مفتی و قاضی جست کتگاں، ہاں۔ سرپدیں مردم آ واجہ گوشاں ہچ گناہ کسا نہ پر نبی۔ اے حرف اصلا مذہبی حرف نہ نا، حرف بزاں قرآن، بزاں کلام اللہ، ہاں۔ حروف اللہ نے کلام اللہ ہیں۔ ہاں۔ ہبر جندا گشینی، ہاں۔ ہبر کلام اللہ کہ سرپد بی بی، ہاں۔ آ ہبر جندا جیڑا گشینی، ہاں۔ آ ناڑی نیتی، بلے ہما کہ کلام اللہ شر سرپد بی بی تو بے پہمی۔ ہما نیم کندا کہ مردم گڑا ہر جاگہ نہ پہمی تو ہر جنجال پیدا۔ ما مراگش ءِ گڈ سرا اتکگیں، شما راج ءَ گڈی گپ چے گوشگ لوٹ ئے؟ ما اے گوشگ لوٹاں، ہبر صد صد یک ایں، نہ؟ 12 حرپاں بلوچی ءِ توکا ہچ ڈول ءَ جاگہ نے، مرچی نے، باندا ہو نے۔ ہاں، اگاں 12 نہ ہرچی کہ کاری، گڑا دگہ سیاہگے پیم بکن بے۔ او راج دیمی ایر بکن، راج زیری، مائی ہوں زیری۔ ہاں۔ منتوار۔ منتوار واجہ، مئے مراگش ءِ وہد و پاس التاں۔ ما نوں چہ وتی راج ءَ موکل لوٹیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں ما چہ شمارا چہ اجازت لوٹیں۔ اللہ میارے۔ اللہ میارے۔ منت۔